شکریں اللہ ءَ وشیں ہورے دا، نیک و رحمتیں ہورے ءَ۔ مرتگیں درچکانی چم پچ بوتاں۔ بلے اودا پیرکور ءَ اشی ہمینچو کار زوالی کتا نا، توبہ، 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 چچو گاڑی آپ ءَ پیپک کتا۔ او۔ سلام علیکم واجہ۔ او سلام، بیا لنگ بیا۔ وشے۔ جوڑے، ڈڈے وشے۔ جوڑے۔ برابرے۔ واجہ ڈڈے۔ تو برے میاں حال کن ترا ای بوکے گونے، چونے بوکے؟ بلے واجہ۔ او۔ اے منی گونڈوانی گا۔ او۔ گونڈوانی ادا نام مام لکھگی ہیں، عمر عمر مسئلہ ہیں۔ او گڑا۔ میں گوما کوا کننتے ما غریبی۔ تو شتگے دفتر اودا؟ ما واجہ شتگاں۔ او۔ چی گوشی دفتر والا گڑا؟ دفتر والا گپ نہ جا، بلے من گو ترا مشورہ کئی۔ او۔ انو ما اتکگا تئی گا کہ مارا وڑے سفارشی چیزی بکا۔ تو برو دفتر والا کرا، منی ناما بگر کنتی، چے پریشان ہے تو؟ تئی ناما واجہ بگری گڑا کنتی۔ ما کہاں نشتگاں؟ ما معتبر نہ دے۔ تو برو منی ناما خلی بگر کنتی انشاءاللہ، پریشان چیا تو؟ آؤ، کنتی۔ ما بریں۔ آؤ۔ تو برو دفتر منی ناما بگر کنتی۔ آؤ۔ آؤ۔ تو بنند، آؤ کنتی ما کہاں مکش نشتگا دبا۔ تو چی کنگا؟ آؤ برو، برو منی نام بگر کنتی انشاءاللہ۔ سلامت بات، برو، برو۔ تو چائے نہ ورے؟ نوری۔ آؤ۔ کہ من رہی کہ شر برو، اللہ باوٹی۔ آؤ۔ نہ کنتی، نہ، چو نہ کنتی؟ اگاں مہ کنتی نا، من دفتر جندا من ولگوج کن۔ چو نہ کنتی بارے؟ واجہ سلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ شی نام مام شر کنگیاں، عمر ممر۔ برو آب دے برو۔ آب دے بری؟ آؤ۔ واجہ سلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ شی عمر و نام شر کنگیاں چکانی گمنی۔ اے نہ باں۔ یا چیا نہ باں؟ اے نہ باں، شے بزور برو۔ اے نہ باں؟ اے نہ، اے نہ باں۔ اے چتو نہ باں؟ گوشتی باں، برو گوشتی باں۔ کا گو گوشت برو باں؟ واجہ من رادا۔ تی واجہ کئی؟ میر ابتان واجہ۔ دفتر کار میر ابتان زان، من زانی۔ منا نزانی گوشتی برو باں۔ اے نہ باں برو۔ پکا مرچی نہ باں؟ مرچی یا صورت یا باں بلے۔ یکی، دو، سے، چار۔ اے چار آنا؟ آؤ۔ چارے نا 500، 500 کلدار۔ اے باں 2000 کلدار۔ ہاں۔ اگر تو 2000 من دیے، او باں۔ واجہ کو بلے منی ناما بگر وتی کن۔ ادا واجہ نام نہ چلی۔ یا۔ ادا دفتر ما نشتگاں، تی واجہ دفتر نہ نشتا۔ واجہ ما گوشی گڑا گوشت کہ زر بدے، تئی نام نبی۔ آو زر دیے، باں چون باں؟ پکا زر بدے نہ باں؟ آو زر بدے۔ اگاں تو مرچی بہ باں نا۔ آو۔ گڑا زر بدے۔ چیچو؟ اے چار، چارے نے 2000 باں۔ 2000 کلدار گڑا مرچی باں؟ آو مرچی باں۔ اگاں زر دیے باں، آو۔ میر قائد اعظم ہے نا؟ آؤ، بزو گڑا واجہ اڈی کاں، ما کدی بیائیں پدا؟ انو بارے گو؟ انو؟ آؤ، کدی بیائیں؟ اے زرا انو برنی گو تو نہ گو نہ پا۔ زرو دیے با۔ درستی کار مرچے زر سرا۔ ما نزنی واجہ گو تر زر نگی۔ مفتا بی بغیر زرا۔ واجہ گو بلے سر زر نگی۔ واجہ ادا نہ چلی۔ واجہ نہ چلی، ہاں۔ واجہ وسرا مارا۔ لوکل پنے، شناز کارڈ پنے۔ گوشتی ہچ نہ لوٹا واجہ کو برن من ناما بغیر ہچ نہ لوٹی۔ چو بی کدی؟ ما نزانی، ما وانگی نزانی، بی تعلیمی۔ زورو۔ ما زر زو تو نگوئی نوکل موکلی پنی۔ زر۔ زر ور نوکلی۔ شر گڑا، وش۔ شر وش۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ جوڑ ئے شما؟ جوڑ ئے تو، ڈڈ ئے؟ وش ئے، برابر ئے؟ شکر اللہ۔ چائے ریچ بور۔ او چائے وری واجہ۔ تی برے کار بو انا؟ او واجہ منی کار بو۔ کار بو نا؟ او۔ من ترا راز چون تی کار نبی یار؟ واجہ بلے تو گوشتی تئی نام نہ چلی۔ چو تو من نام نہ چلی؟ واجہ گوشتی قائد اعظم نام چلی۔ اے قائد اعظم کیا پو؟ تو تئی نام ہچ وڑا واجہ نہ چلے۔ اے چو تو من نام نہ چلے یار؟ نا واجہ زر گے۔ ترا زر گپتا؟ او، 2000 کلدار من گے گوشی واجہ ماجہ نبی۔ شا، نوئی ماتا نیاورتگاں۔ ما اشن دپتر اچ والگوج کنائینی۔ انا واجہ والگوجی مکن۔ پرچا؟ من ترا ایڈیا دیں واجہ۔ چونی ایڈیا؟ واجہ والگوجی مکن، بجنی کیمرہ۔ اچھا۔ کیمرہ تو جنے نا؟ او۔ گڑا نو زانگ با کہ زر زورتا کہ نہ زورتا۔ او کرکا تو اشکی ایڈیا کو لنگے پادا اتگا۔ او انو تو جست بکن، نہ من نہ گوشی من نہ زورتا۔ او۔ کیمرہ تو کا درست ظاہر با۔ بس ار مانو یہ وزیر پون کہیں۔ او۔ یہ دفتر کیمرہ جنائنی مو۔ ہلو۔ شکر، شکر، الحمدللہ۔ تو زن چون کنے، تو چہ لتی کیمرہ ہر بدے در بل کہ میں دفتر کیمرہ جنا۔ او منی بازار کا، او منی بازار کا۔ ہشت کیمرہ با، ہشت کیمرہ۔ او۔ بس شر۔ سلام علیکم۔ وعلیکم سلام، جوڑ ئے، وش ئے؟ خیر، وش ئے، برابر، برابر ئے، طبیعت وش ئے؟ الحمدللہ، وش ئے، برابر ئے۔ حال کن باریں؟ حال خیر، ما کیمرہ جتا، ٹوٹل ہشت کیمرہ جتا۔ اچھا۔ آفس توکا جتا، آفس ڈنا جتا، ایدا جتا، ای ڈنا، اودا کمبا ہم جتا کیمرہ۔ او۔ سسٹم تی دو اوکے، اوکے برابر ئے۔ شر۔ ٹھیک۔ گڑا آ سسٹم؟ ای؟ ہاں۔ ہاں، بلے، بلے۔ تو ہمیں سب ٹائم نہیں، خیر بی۔ شر، ایر بی گڑا۔ مارا بھی الما کا؟ اچھا۔ خیر بی، ہاں۔ تر ٹائم نہیں گڑا۔ ٹھیک ہے، ٹھیک۔ شر۔ سلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ واجہ منی دو گونڈو نام کم۔ من ترا گوشگاں آو دا برو، آو من ترا آو دا را تو پدا میدان کئے من کرا۔ آو دا، ہاں؟ آو دا برو آو۔ شاری واجہ۔ سلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ واجہ تو دو چوک نام مانا کتا منی شش گونڈواں۔ تو من چیچو زر داتگا؟ من ترا واجہ 2000 کلدار داتگا۔ گڑا تو 2000 کلدار منا داتگا، ہاں۔ چار چوکی بوتگا، یکی 500، یکی 500، 500 بوتگا، 2000 کلدار۔ او۔ گڑا واجہ دوئیں گونڈو نام مانی کم گو واجہ۔ ما کہیں نہیں بلے اے دوئینانی با 1400 کلدار۔ واجہ 1400 چتو؟ واجہ گونڈوی 500 کلدار تو گو۔ ہاں، 500 گڑا کلدار۔ ایشانی واجہ 1000 با، 1400 چتو با واجہ؟ نیک بس سر، 200 کلدار کیمرہ ئے گا۔ اے کیمرہ نہیں، شما وت سرا تو کتا۔ اوف، من گو اے کیمرہ لگا زر زروکائی علی، بلے کیمرہ لگتا 200 کلدار زیادہ ہی پرینی۔